خانىم قىزلىرىم، مەن يەنە كەلدىم. بۈگۈنكى ئەكەلگەن تامىقىم خام قايماق سالغان پېتىچۈك. بۇ خام قايماق سالغان پېتىچۈكىمىزنىڭ تەييارلىقلىرىنى قىلىۋالدىم. خېمىرىمنى ما تۇخۇم بىلەن يۇغۇرىمەن. كېتىدىغان باش پىياز، مانا خام قايماقلىرىمىز، تۇز سۇلى بىلەن ئاۋۋال خېمىرىمىزنى يۇغۇرۇۋالايلى. ئوڭلۇق قىز بالا، ئايال بولاي دېسىڭىز، ئەڭ باشتا تاماق قوپاشتىن ئاۋۋال خېمىرىمىزنى يۇغۇرۇۋالىمىز. ئاندىن خاتىرجەم باشقا تەييارلىقلىرىمىزنى قىلساق، تامىقىمىز شۇنداق بىر، شۇنداق ياخشى چىقىدۇ-دە ئەمدى. بۈگۈن بىزنىڭ ئۆيدە بەش ئادەم بولىدۇ. تاماقتا مۇشۇ بەش ئادەمگە لايىق مەن پېتىچۈككە خېمىر يۇغارماقچى. مەن ئۇننى تۆكتۈم، كىچىك زۇگۇلدىن ئىككى زۇگۇل بولغۇدەك ئۇن تۆكتۈم. بەك زۇگۇلنى چوڭ قىلىۋالساقمۇ پېتىچۈكىمىز قاتتىق قۇرۇق بولۇپ ئوخشىمايدۇ، خېمىرلىرى قېلىن بولۇپ قالىدۇ-دە. ئۇنداق بولسا، تۇزنى جىق سېلىۋالساق، مۇنداق نېپىز يېيىلمايدۇ جۇمۇ مانا. دىلناز، تۇخۇمغا چۆكەك بىلەن خېنىم. ما سۇنى مەن بىر قۇيۇپ باقاي، ھە؟ ئۇنىڭغا. ما تۇخۇممۇ جىق كېلىدۇ جۇمۇ، قىزلىرىم. مانا مۇشۇنىڭدىن، مۇشۇ بىر تۇخۇمدىن بىر ئىككى قوشۇقما، مانا، سەپ قوياي. مانا يەنە ئەتىقىچىلىك تاماق قىلغاندا قوشۇۋەتسەك بولىدۇ. بەكمۇ چىڭ ئەمەس، بەكمۇ بوش ئەمەس. ئىشقىلىپ بوشراق يۇغۇرايلى جۇمۇ ئەمدى. بوش دېسەم يامان ھالۋىدەكلا ئەمەس، ئىشقىلىپ چەيلەپ. بۇ پېتىچۆپنىڭ خېمىرى ئاز ئاز قوشۇق تۇز سېلىپ نېمە قىلىۋەتتىم، تۇخۇم ئازراق يوق ھېسابتا تۇخۇم. ئۇ نېمە تۇز. مانا بوش يۇغاردىم. ئەمدى بۇنى تازا ئۇن بىلەن چەيلەپ، ئىككى زۇگۇل قىلىپ قويساق، بىز ما نېمىسىنى، قىيمىسىنى تەييارلىغۇچىلىك بولىدۇ. قىزلىرىم، ئەمدى دىققەت قىلىدىغان يېرىڭلار، ئەمدى تاماقلىرىمىزنىڭ تۈرى جىق. لېكىن شۇ تاماقلارغا نەچچە ياڭزا، شۇ تاماققا نەچچە ياڭزا خېمىر يۇغۇرۇلىدىغان گەپ. ما پېتىچۆپ، ھونان دېگەنلەرنىڭ تامىقىمىزنىڭ خېمىرىنى ئاشۇ ئەكېلىپ تۇرۇپ، مەنمۇ چوڭلاردىن ئاڭلىغان بۇ خېمىرغا بەك قولۇڭلارنى پاتۇرۇۋەتمەڭلار بالام، ئەكېلىپ يۇغۇرۇڭلار دەپ، ما پېتىچۆپنىڭ خېمىرىنىمۇ مانا ئەكېلىپ تۇرۇپ يۇغاردىم مانا ئەمدى. ئۇنداق چەيلەپ، دىلنۇر قىزىم، مانا ئىككى زۇگۇل قىلىۋېتىڭ، ھە. گۈپۈڭ گۈپۈڭ قىلىپ، تۆمۈر ماشىنىڭدا يۇغۇرۇپ، چىڭ يۇغۇرۇپلا ئۇنىڭدا قىلىۋەتسەك، ئۇ ھەقىقىي پېتىچۆپ بولمايدۇ، خان. مۇشۇ قولىمىزنىڭكى تەمى چىققان، مۇشۇ قوللىرىمىزنىڭكى، ئانامنىڭكى. يۇغارغان مۇشۇ قوللىرىمىزنى سالغان ئۇن، مۇشۇ يۇغارغان خېمىرلىرىمىزنىڭ يامان تەمى بولىدۇ جۇمۇ مانا. خانىم قىزلىرىم، قايماق پېتىچۆپلىرىمىزگە مانا ما زۇگۇلنى قىلىۋالاي. مەن سەيلىرىنى تەييارلىۋالغۇچىلىك، ما خېمىر تىنىپ تۇرىدۇ. بۇ ئاپاش نېمىنداق ئولتۇرۇۋالغاندى دېمەڭلار. ئۆرە تۇرۇپ، بىزمۇ ئەمدى ياشقا چوڭ بولغاندا ئۆرە تۇرالمايدىغان بولۇپ قالىدىكەن-دە، ئولتۇراپ تۆشۈك قىلىشنى شۇنچىلىك ياخشى كۆرىدىغان بولۇپ قالىدىكەن. بۇرۇن ما چوڭلار نېمىنداق قىلىدىغاندۇ دەپتىكەنمىز. بىزگە كەپتۇ ئەمدى. قىزلىرىم، قايماق چۆپنىڭكى، مانا مەن پىيزىنى توغرىغىلى تۇردۇم. يامان نېپىزمۇ، يامانمۇ قېلىن قىلىۋەتمەيلى. مانا پىيزىمىز. ما قايماقنى يېمەيدىغانلىغا پەمىدۇردا قورۇپ قوياي دېدىم، ھە. ھە، خانىم قىزلىرىم، قايماق پېتىچۆپنى ما بەزى بالىلىرىم مېنىڭ يېمەيدۇ. ما قايماق چۆپنى يېمەيدىغان قىزلىرىمغا مەن ئازراق گۆشنى ئۇۋاق قىلىپ مانا توغرىۋالدىم. ھە، مانا ئازراق ما پالەك ئەمدى يامان نېمە بولۇپ قالمىسۇن دەپ بۇ قىزلىرىمغا نېمە قىلدىم. مەن قايمىقىمىزنى سالدىم، ئوتنى توختىتىۋېتىپ تۇرۇپ قىلدىم، ھە، پىياز بەك كۆيۈپ كەتمىسۇن دەپ. قوشۇپتا مانا، ئاشۇ ئارا چىن-تاۋاق چۆپكە قوشۇپ سالدىم جۇما. ئەمدى بۇنىڭدىن جىق سېلىۋەتسەك يېيەلمەيمىز. بۇ قايماق چۆپكە ئانچە سۇ قۇيمايمىز جۇما. ما چۆپىمىزنىڭكى سۈيىگە تۇز سېلىۋالىمىز جۇما، بولمىسا يامان تەمى يوق چۆپ بولۇپ قالىدۇ مانا. خېمىرىگىمۇ سالدىم، سۈيىگە ئازراق سالدىم مەن. خېمىرىم تەييار بولمىدى، ئەمدى خېمىرنى سالساق بولدى. مەن بەك ھۇرۇنلۇقۇم يوق، قاراڭ. ئەمدى ھازىر ياشقا چوڭ بولۇپ قالدىم، قىزلىرىم. مۇش بۇرۇن قان بېسىمى بارغا سۇيۇقلۇق تاماق، يەنە بىر تاماقنى يېمەيدىغانغا بىر قازان بېشىدىن ئۆيدىكىلەر دەيتتى، ساڭا مۇنداق كوزۇك ئوچاقتىن ئۇنىسا بولتى دەيتتى. مۇش بىر ئۆينىڭ ئىچىدە نەچچە ئادەمگە ئېرىنلىكىم يوق، بىر قىزمۇ قىلسام نەچچە ياڭزا قىلاتتىم-دە. ئەمدى مەنمۇ مۇشۇ ياشلارنى بەك بىر ئوڭلۇق، پاكىز، بىر چېچەن بىر ئايال بولسىكەن دېگەن ئۈمىدتە مەن. قىزلىرىم، قايماق پېتى چۆپىمىزنىڭكى مانا سىيىنى تەييار قىلىۋالدىم. خېمىرىنى سۈزۈپ ئالدىم، قاراڭلار. مانا سۇپسېرىق ھەسەلدەك جۇما بۇ. بۇ قايماقنىمۇ ھېلىقى ئەتكەن چايغىلام ئىشلىتىۋەرمەي، مۇشۇنداق مانا يەلىدىمۇ نېمە قىلساق بەك قاملىشىدۇ. مانا ماۋۇ قايماق يېمەيدىغان بالىلىرىمغا پەمىدۇر سىيىم مانا سەپ بېرەي بۇنى. ئوخشىغان چۆپلىرىمىز تەييار بولدى. قىزلىرىم، قايماق چۆپىمىزمۇ، پەمىدۇر چۆپلىرىمىز تەييار بولدى. مانا ئەمدى بۆلەپ يەيلى دېدۇق. قاراڭلار، ئەمدى ما قايماق چۆپلىنى سەل كۈچلۈك كەلدى دېسە چوڭلار، مانا ما ھويلىمىزنىڭ يالپۇزلىرى، لىمونلىرىمىز بىلەن ئازراق چايلىرىمىزغا سېلىۋېتىپ يېسەك بەك ياخشى تاماق. ھەم بۇ تاماقنىڭ ئوزۇقلۇق قىممىتى شۇنداق يۇقىرى. بۇرۇنمۇ چوڭلار يەپ، مۇشۇنى قېرىپ، مانا نېمە قىلغاندا، مەسىلەن، شۇنداق بۇرۇنقى ئادەملىرىمىز ساغلامتى. بۇ قايماقلىرىنىمۇ مۇشۇ ھەممە سالاتلىرىغا سېلىۋاتقان، ھەر خىل ئۇسۇلدا تاماقلىرىمىزدا يەۋاتقاندا، شۇنداق ئوزۇقلۇق قىممىتى يۇقىرى. مۇشۇ قايماق چۆپنى ئۆيدە بىر ئېتىپ، بالىلىرىڭلارغا، ئۆيدىكىلىرىڭلارغا ئېتىپ بېرىڭلار. ئاجايىپ يېيىشلىك ما چۆپ، مانا قاراڭ. ھېچقانداق ئوشۇق نېمە قىلمىدۇق، باش پىياز، قايماق بىلەنلا قىلدۇق، لېكىن سۇ قۇيۇلمايدۇ جۇما ما نېمىگە، ما چۆپىمىزنىڭ سىيىگە. ما سەيگە ئازراق سۇ قۇيۇۋەتتىم. بەك يېيىشكە بولاپتۇ.